جڏهن لاڙ جي پوٺن تي پکڙيل اونهاري مند جون چانڊوڪيون ريٻارين جي راڄ مٿان پنهنجا پر پکيڙي مور کنڀن جهڙي سونهن اوتينديون آهن، جڏهن سنڌوء جي ڪچي ۾ پوکيل مڪئي، چڻا ۽ مٽر هوائن جي هنج ۾ جهومندا آهن، جڏهن ڏور ڪنهن ڪچي رستي تان ويندڙ ٽريڪٽر جي ٽيپ تان ڪو درديلو آواز ولر وڇڙي ڪونج جو ورلاپ بنجي، جڏهن ساري ڏينهن جي تک تتل تاوڙي واري سج هيٺ تپندڙ ٿر واري تي راتين جون رولاڪ هوائون ٿڌڙن هٿن سان ايندڙ سانوڻي جا سنيها لکن ۽ ريسالين رتن جا سونا روپا رنگ ستارن جا ويس ڍڪي ڍنڍ تان لڪي لڪي پاڻي پيئندڙ ننڍڙي جانورن جي بي سبب ڀؤ تي مرڪڻ لڳن، جڏهن ڪنهن کيٽ کري تي نگهباني ڪندڙ ڪو هاري اکين ۾ اوتيل ننڊ ڀڄائڻ خاطر پنهنجي منهن راڻو ڳائڻ ۽ من وندرائڻ لڳي، جڏهن راڳيل اڱڻ تي ول ۾ ستل ڪا ڪامڻي سهاڳي ساهتن کي ساريندي پرڏيهه ويل پريتم کي اکين جو خواب بنائي اڀ تي ترندڙ ڇمر کي ڏسي لڙڪ لاڙي ويهي. جڏهن رڻ جي پنڌ ۾ راهه ڀلجي ويل مسافر جو ٿڪل جسم ۽ ساڻا ساهه هر هر اڃ ساٺ جي خاموش اظهار خاطر سڪل ٺوٺ چپن تي آڱريون ڦيرائين. جڏهن زندگي جي وشالتا ۾ وڃائجي ويل سڪون جون ساهتون ڪا پراڻي ياد بنجي روح کي رهڙون پائڻ لڳن ۽ جڏهن سنڌڙي انبن جي ان مند ۾ لوڻيا سا لڙڪ اکين مان وهي چپن کي کاراڻ بخشڻ لڳن ته ماڻهو ڀانئر ڀري ميلي ۾ تنها بنجي ويندو آهي. اڪيلو اداس دل جو شهر سنسان هجي ته تنهايون پساهن جي پاڙي ۾ ڳوٺ ٻڌي ويهي رهنديون آهن.